کائنات اچ بعد نبیاں دے صدیق دا رتبہ اعلیٰ ہے۔ صدیق صداقت دا منبع، صدیق دی شان نرالا ہے۔ جیکوں سفر حضر وچ نال رکھن، اے کل کائنات دے والے ہے۔ صدیق دا ناں سݨ اوہ ٹھردے، جیندے جسم اچ خون حلالی ہے۔ صدیق دا ناں سݨ اوہ